و تربت ءَ مولانا محمد انور ءِ دزگیری ءِ ہلاپ ءَ جمعیت علماء اسلام ءِ نیمگ ءَ چہ لیویز تھانہ ءَ تربت ءِ دیما زہرشانی درشان کنگ بوتگ و نندانک ہم جنگ بوتگ۔ زہرشانی کنوکاں تربت انتظامیہ ءِ ہلاپ ءَ نعرہ بازی کتگ۔ اے درگت ءَ جمعیت علماء اسلام ءِ واکداراں گوشتگ کہ مولانا محمد انور فیکٹری ءِ صفائی نہ کنگ ءِ پدا ضلعی انتظامیہ ءَ دزگیر کتگ۔ دومی نیمگ ءَ اسسٹنٹ کمشنر تربت ڈاکٹر جمیل بلوچ ءَ وش نیوز ءِ نمائندہ ءَ گوں گوشتگ کہ مولانا محمد انور ءِ خان نہ ایں و فیکٹری ءِ صفائی نہ بوگ و مضر صحت مٹھائی بہا کنگ ءِ جرم ءَ دزگیر کنگ بوتگ و چرئی ءَ 5000 کلدار ملام ہم گرگ و رہا کنگ بوتگ۔ وش نیوز ءِ سرا آ حال شنگ بوگ ءَ پد تربت انتظامیہ ءَ نندانک جنوکاں گپ و تران کتگ و نندانک ہلاس کنائینتگ۔ مئے احتجاج اش انت کہ مئے جمعیت علماء اسلام ءِ ورکرے، اوداں کاروبار کنگا ایں، مٹھائی ءِ کاروبار ایں۔ تو اشرا گپتا کہ تئی کارخانہ صاف نہ ایں۔ تو کارخانہ صاف نہ ایں، پورا تربت گند ایں۔ تربت یورپ ءَ شما نہ بنائینتا کہ کارخانہ مردمانی میلہ ہاں، دکان میلہ ہاں۔ ٹھیک ہے، صفائی ستھرائی باید بہ بی۔ بلے اشی معنی اے نہ کہ تو مخلوق ءَ بگیں وڑا 5، 5، 5 گھنٹہ، 5، 5 گھنٹہ۔ اشی ءَ پنکھا بند کتگاں تو کہ کمرہانی ماتکگیں نوں چالو کتگاں۔ تو اشی اشیں کہ اگر صفائی نہ کتا تو ہما ٹائم کہ جرمانہ ہی کنے آیا یا نوٹسے جاری کنے۔ تو اے ہما وڑا گپتا کہ مولانا ءَ آرا چو قاتل یلہ ہاں، ڈکیت یلہ ہاں، دز یلہ ہاں، بدمعاش یلہ ہاں، شریفیں مردماں بگر بیا لاکپا بند کن۔ اے انتظامیہ بالکل کلی دہشت چے گنڈہ گردی ایں اور جمعیت علماء اسلام ادا وتی ورکرانی گون بہ بی یا عام عوام گون بہ بی، اے وڑیں گنڈہ گردی اجازت ہرگز نہ داں۔ شریفیں مردمانی گرفتاری انتہائی گناہانہ عمل ہے اور علماء کرام خصوصاً اے ملک تہا امن داعی ہیں۔ ایشانا چست کن بر۔ تو اے سلسلہ انو ایدا مئے علاقہ توکا کشت و خون آزاد گردگ ءَ، دہشت گرد آزاد گردگ ءَ۔ اور ایک عالم دین کہ وتی جائزیں کاروبار کنگ ءَ، آرا بزور لاکپ تہا بکن۔ تو انچو کہ خالد صاحب ءَ گوشت، جب تک آئی ءِ رہائی نہ بی، مئے دھرنا جاری بی۔ خواہ ایشی واسطہ مارا ہر چنکہ روچ بلگی۔ ایشانی مسئلہ ایش انت کہ مئے یک کمپینے بوتہ صوبے مانی و ڈپٹی کمشنر صاحب قربان علی مگسی صاحب ءِ اور چیف آفیسر شعیب صاحب ءِ، ما گڑا یک جوائنٹ وزٹ کتا، صفائی و ستھرائی و انکروچمنٹ وغیرہ اور باقی ہرچ حجامانی دکان وغیرہ بوتگاں، اور سے حجام دکان ڈی صاحب ایکشن زرتا، ما گون بوتگاں اور 20,000 آں جرمانہ کتگی اور کلیکٹ کتگاں شعیب صاحب چیف آفیسر میونسپل کارپوریشن ءِ۔ پدا گڑا ما دیما شتگیں، مارا اے شکایت ملتے کہ یک جاگہے ءَ جستیں یک اور باقاعدہ فیکٹری، باقاعدہ فیکٹری شکل داتا، بالکل اود ترگ نبی، مطلب وپسگ نبی، اود مزدور وغیرہ ان ہائیجینک کنڈیشن اور مضریں طریقہ یا دستانہ بھی دستانے جاندراں اور لیٹرین بھی دپ پچ بوتا، کچرا مچرا بوتا، گڑا ایشان جستیں، مطلب ہمیں لڈو نہ کہ شکر ما کناں گلابی اوں گونڈو ورنتی و کنچت منچت، ہمے وڑیں گونڈوانی، خاص کر گونڈو شنی شوقین شکر ءِ۔ گڑا اے جستیں ہمیشہ ہمودا انچیں طریقہ بنائینگ بوتگ کہ تو اگاں برو اودا ترا شانک کیتیں، مطلب تئی دل الٹی کنت کہ اے چی طریقہ۔ اور اگاں یک ماتے، یک پتے وتی چک کہ اے چیزاں ورگا ایں، اے جاگہ کہ اے وڑا بنگا ایں، بالکل اے منع کن کہ اے وہ یک زہرے مطلب بوگا ایں۔ تو ہمے خاطر ما ایشی ہمے سیٹھ بوتا، ایشی را ما گرفتار کتا، لاکپا آورتا اور پدا ایشانی جست یک الیگل احتجاج سیاسی اور لسانی پتہ نہیں چیز اندازے بوتا کہ ما یا تو جرمانہ بکنیں اور چیز بکنیں اور جرمانہ ما کتا اور مسئلہ الحمدللہ نہ کوش اسلوب یا حل بوتا، مردم را سمجھائینتا، ہمیشہ کہ سپورٹ اتکگاں، یک سیاسی پارٹی بوتا، یا مذہبی پارٹی، ریلیجیو پولیٹیکل پارٹی بوتا، تو آئی ءَ را ما کنونس کتا، گوشتا کہ بھئی، اے وڑیں انسانی جان ءَ گوں تعلق ایں، ایشی ءَ گوں ہچ سیاست رنگ و چیز مدے۔ آ ماشاءاللہ کنونس کتگا، آ مارا اے کمٹمنٹ کتا کہ آئندہ ما شمارا اے وڑیں کمپین ءَ، اے وڑیں جنزے تو